मौत से किसको रुस्तगारी है, मौत से किसको रुस्तगारी है, आज वो तो कल हमारी बारी है, आज वो तो कल हमारी बारी है। आगा अपनी मौत से कोई बशर नहीं, आगा अपनी मौत से कोई बशर नहीं, सामा किया 100 बरस का पल की खबर नहीं, सामा किया 100 बरस का पल की खबर नहीं। हाज़रीन जुमा, बुज़ुर्गों, नौजवान दोस्तों, हर किस्म जी हम्द ऐं सना, अज़मत ऐं किबरियाई, वाखाण ऐं वॾाई उन अल्लाह रब्बुल आलमीन अहकमुल हाकिमीन वहदहु ला शरीक लह करे लाइक़ ज़ेबा ऐं सज़ावार आहे, जेको अल्लाह ज़िंदगी ऐं मौत जो मालिक आहे, जेको अल्लाह पंहिंजो ख़ालिक़, मुरब्बी ऐं पालनहार आहे। अल्लाह जी मुख़्तसर हम्द ऐं सना खां पोइ दुरूद ऐं सलाम नाज़िल थिए उमूमन तमाम अंबिया किराम अलैहिस्सलातु वस्सलाम मथे, ख़ुसूसन दुरूद ऐं सलाम नाज़िल हुजनि आंजा ऐं मुंहिंजा आख़िरी नबी इमामुल अंबिया जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम जी प्यारी ऐं पाक ज़ात मथे बेशुमार अनगिनत लातादाद दुरूद ऐं सलाम नाज़िल थिए। अल्लाहुम्मा सल्लि व बारिक व सल्लिम अलैहि। जुमे जे ख़ुतबे जो मौज़ू आहे मौत जो मंज़र। ख़ुतबे पुठियां क़ुरान मजीद जी हिकिड़ी आयत तिलावत करे में आई, जंहिं आयत में अल्लाह रब्बुल आलमीन मौत जो ज़िक्र कयईं। अल्लाह फरमाए थो, कुल इन्नल मौत अल्लज़ी तफ़िर्रून मिन्हु फ़इन्नहु मुलाक़ीकुम। कुल ऐ मुंहिंजा नबी जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ऐं चओ, जंहिं मौत खां ऐं भॼो था, जंहिं मौत खां ऐं ड्रिजो था, फ़इन्नहु मुलाक़ीकुम, ई मौत हिकिड़ो न हिकिड़ो ॾींहुं से मुलाक़ात कई थी। मुलाक़ात जो मतिलबु जुमे जी नमाज़ पुठियां पाण हिक ॿिए से मुलाक़ात कईंदासीं, को कंहिंखे हथु ॾींदो, को कंहिंखे भाकर विझी गॾिजंदो। इहा मुलाक़ात त मौत पिणु इंसान से मुलाक़ात कईंदो। ई मौत जेको ॿाहिरां भिखारी वेठा आहिनि, लूला ऐं लंगड़ा वेठा आहिनि, मौत उन्ही से पिणु मुलाक़ात कईंदी। मौत ऐसी में वेठे वारे इंसान से पिणु मुलाक़ात कईंदी। मौत ग़रीब से पिणु मुलाक़ात कईंदी, मौत अमीर से पिणु मुलाक़ात कईंदी। मौत गटर ऐं नालियूं साफ़ करे वारे से पिणु मुलाक़ात कईंदी। मौत आलीशान बगले में रहण वारे से पिणु मुलाक़ात कईंदी। मौत मथे बैंड न आहे, मौत मथे की पिणु पाबंदी न आहे, की पिणु बैंड न आहे जी मौत फलाणे ठिकाणे नथी अची सघे। मौत मथे किथे पिणु नो एंट्री न आहे, मौत गमे उते पुॼी सघे। त अल्लाह जो क़ुरान चए थो, फ़इन्नहु मुलाक़ीकुम, मौत हिकिड़ो न हिकिड़ो ॾींहुं से मुलाक़ात कईंदी। सुम्मा तुरद्दून इला आलिमिल ग़ैब व शहादा, पोइ आई उन रब्बुल आलमीन जी तरफ़ मोटाए में अचींदा, जेको अल्लाह रब्बुल आलमीन आलिमुल ग़ैब आहे, हर चीज़ जो इल्म रखे वारो आहे। फ़युनब्बिउकुम बिमा कुंतुम तामलून, पोइ जॾहिं अल्लाह वटि मरी न वेंदा क़यामत वारे ॾींहुं आजी सॼी ज़िंदगीअ जो वीडियो अल्लाह खे ॾेखारींदो। सॼी ज़िंदगीअ जो वीडियो, सॼी ज़िंदगीअ जी कैसेट, हिन ज़िंदगीअ में आ जेकी पिणु कयाऊं न, चाहे उहो राति जी ऊंधाई में कयाऊं आहे, चाहे उहो ॾींहं जे उजाले में कयाऊं न, चाहे उहो तन्हाईअ में कयाऊं न, फ़युनब्बिउकुम बिमा कुंतुम तामलून, जेकी पिणु हिन ज़मीन जे पुठ मथे चाहे ख़ासा अमल कया हुना या बुरा अमल कया हुना, यानी तमाम अमल जो अल्लाह रब्बुल आलमीन खे ख़बर ॾींदो। منهنجا عزيز دوستو ۽ مسلمان ڀائرو! موت هڪڙي وڏي نصيحت آهي. ڪفيٰ بالموت واعظا. تقرير ايڏي وڏي نصيحت ناهي. هڪڙو عالم، هڪڙو مولانا، هڪڙو مفتي آن سامهون جيڪڏهن تقرير ڪري، آن کي واعظ ڪري، آن کي نصيحت ڪري، هڪڙو پيء پتر کي نصيحت ڪري، هڪڙو استاد شاگرد کي نصيحت ڪري، اهي نصيحتون موت اهو نصيحت آهي جيڪو انهي تمام نصيحتن مان وڌي وڃي ٿي. اهي نصيحتون ئي پر ڪفيٰ بالموت واعظا، موت مڙيان وڏي نصيحت آهي ۽ اچانڪ موت، اوچتي موت مڙيان وڏي نصيحت آهي. هڪڙي موت هئي ته انسان بيمار هئي، عمر جو وڏو هئي، کاٽلي جي حوالي هئي ته خاندان وارا، ڪٽنب ۽ قبيلي وارا ان جي موت لاء تيار هئن ٿا. پر هڪڙو اچانڪ موت، هڪڙو انسان صبح جو پان ڀيرو جائي، پان ڀيرو کائي ۽ پيئي پيو، اٿيو ويٺو، سانجهي ٿئي ان جو جنازو پنهنجي ڪلهي مٿي آهي. هڪڙو انسان هينئر پان ڀيرو آهي، چند ڪلاڪين پٺيان هي انسان قبر واري ڀيرو ٿي وڃي ٿو. هڪڙو انسان ڪالهه پان ڀيرو هو، ڪالهه هن ڌرتيء مٿي هليو پئي، اڄ اهو انسان ڌرتيء جي هيٺ هليو ويو آهي. ڪالهه هڪڙو انسان جنهن جو شمار دنيا جي اندر ٿيو تي اڄ ان جو شمار آخرت واري ڀيرو ٿي ويو آهي. اهڙي اچانڪ موت جنهن جو اعلان پان سڻو، جنهن کي پان پن جي هٿين سي دفنايو. دنيا ڪي مسافر منزل تيري قبر هي، طئ ڪر رها هي جو تو دو دن ڪا يي سفر هي. آنکون سي تو ني اپني ڪتني جنازي ديکي، هاٿون سي تو ني اپني ڪتني دفنائي مردي، انجام سي تو اتنا بي ڪيون خبر هي، انجام سي تو اتنا بي خبر ڪيون هي، دنيا ڪي اي مسافر منزل تيري قبر هي. اهڙيون موتون ڏسي ڪري جيڪڏهن ان موت ۾ ڄاڻو پان کي عبرت نه ملي، ان موت ۾ ڄاڻو پان کي نصيحت نه ملي، ان موت ۾ ڄاڻو پنهنجو دل نرم نه ٿئي، ان موت ۾ ڄاڻو پنهنجي زندگي نه بدلي ته سمجهي وڃو پنهنجو ضمير مرده ٿي چڪو آهي. اهڙا اچانڪ حادثا جيڪو انسان جي ڪمر کي توڙي وجهي، تنهن پڻ انهي موت ۾ ڄاڻو جيڪڏهن پاڻ عبرت حاصل نه ڪيون، پاڻ پنهنجي زندگي کي چينج نه ڪيون، الله جي طرف وري نه اچون ته سمجهي گهرو پنهنجا دل پٿر هن وڌاري سخت ٿي چڪا آهن. انهي لاء موت وڏي عبرت آهي. موت وڏي نصيحت آهي. پاڻ ائين سمجهون ٿا چي جيڪو مري ويا ۽ خالي موت انهي کي اچيندي. پاڻ کي موت ڪين اچيندي، اڃا ته جوان آهيون. اڃا ته ڪيئي اميدون ۽ ڪيئي آرزوون ۽ ڪيئي تمنائون ۽ اهي پوريون ٿي وينديون، تنهن پٺيان موت اچيندي. انهي پڻ ائين سوچيو هو، جنهن کي موت آوئي، جيڪو مقامي جي حوالي ٿي ويا، جيڪو قبر جي حوالي ٿي ويا، انهي پڻ ائين سوچيو هو، جيئن پاڻ سوچي رهيا آهيون. ننڍو انسان آهي ته سوچي رهيو آهي ته آئون وڏو ٿيان. جوان آهي ته سوچي پيو اڃا منهنجو ويهان ٿيندو. جنهن جو ويهان ٿي ويو اهو سوچي پيو منهنجا ٻار ٿيندا، ٻچا ٿيندا. پوء انهي کي پرڻائيندوس، پوترين ڏوهترين کي ڏسي ڪري پوء مرندوس. پر پياري نبي جناب محمد رسول الله صلي الله عليه وسلم فرمايو، اڪثروا ذڪر هاذم اللذات، لذتن کي ختم ڪري واري آرزوء ۽ تمنائن مٿان پاڻي ڦيري واري موت کي ياد رکو. هي موت پنهنجي آرزوء مٿان آنجي تمنا مٿان، آنجي سپني مٿان، تمام چيز مٿان هي موت پاڻي ڦيري وجهي. موت اهو چيز آهي جيڪو زندگيء جي ميلي کي ختم ڪري وجهي ٿي. موت زندگيء جا ميلا ٿڪائي وجهي ٿي. ته منهنجا عزيز دوستو، نوجوان ساٿيو، جيڪڏهن انهيء حادثي ۾ جانو پاڻ عبرت حاصل نه ڪئينداسين ته پوء ڪڏهن عبرت حاصل ڪئينداسين؟ پنهنجا سرڪل وارا، پانڀيرا، اٿي ويٺي وارا، هلي ڦري وارا، اڄ هو پنهنجي وچ ۾ نه آهين. الله پاڻ کي موقعو ڏني، الله پاڻ کي چانس ڏني، ان موقعي کي غنيمت سمجهو، ان زندگيء جي قدر ۽ قيمت ڪيون. اڃا نه سڌرنداسين ته ڪڏهن سڌرنداسين؟ جهڙ پاڻ پڊ مٿي موت اچي ويندي تڏهن سڌرنداسين؟ جهڙ پنهنجو جنازو پيو هوندو تڏهن سڌرنداسين؟ اڄ جيڪڏهن ڪنهن کي چئي ۾ اچي ٿو نماز پڙهو تڏهن چئين ٿا پڙهنداسين. ڪڏهن پڙهندا؟ جڏهن به مسيت ۾ وجهڻو آهي مري جو اعلان ٿيندو تڏهن پڙهندا؟ جڏهن ماڻهو آن کي وهنجاريندا، غسل ڏيندا، تڏهن پڙهندا؟ جڏهن آن سامهون آن جو منجو سامهون پيو هوندو، ماڻهو آن مٿي جنازي جي نماز پڙهندا، تڏهن آئين نماز پڙهندا؟ تڏهن نماز پڙهي سي ڪهڙو فائدو؟ تڏهن انسان چوندو الله کي، قال رب ارجعوني لعلي اعمل صالحا. انسان مري پٺيان الله رب العالمين تي فرمائيندو ارجعنا، اي الله مون کي دنيا ۾ ٻيجهڙا پاڇو هلاء، لعلي اعمل صالحا، ته آئون نيڪ عمل ڪري ڏنان. انسان اتي چوندو ته جب چڙيا چگ گئي کيت اب ڪيا فائده. جڏهن موت اچي ويندو تڏهن ئي آرزو ۽ تمنا ڪئيندا، يا ليتني قدمت لحياتي، ڪاش مون هن زندگيء ۾ ڪي ڪمايو هو ته خاصو. اتي جو افسوس ڪي فائدو ڪنه ڏيندو. اتي افسوس ڪري سي ڪي پڻ فائدو ڪنه ٿيندو. الله رب العالمين زندگي ڏني ته جيڪي ڪرڻو هو هتي ڪري ڏنو. هتي جيڪي پوکيندا قيامت واري ڏينهن ان پوک جو بدلو اوهان کي ملندو. ڪفيٰ بالموت واحدا الدنيا مزرعة الاخرة، دنيا آخرت جي کيتي آهي. هن کيتيء جي اندر جيڪو پوک ڪئيندا قيامت واري ڏينهن اهو پوک وڍيندا آهن. خاصي پوک هوندي ته خاصي پوک وڍيندا ۽ بري پوک هوندي آنجي ته بري پوک وڍيندا. ته منهنجا عزيز دوستو، نوجوان ساٿيو، زندگيء کي بدلايو، انهيء حادثي ۾ ڄاڻو عبرت حاصل ڪيو ته موت هڪڙو نه هڪڙو ڏينهن انسان سين ضرور ملاقات ڪندي. عقلمند، هوشيار، دانا انسان اهو آهي جيڪو هن دنيا ۾ رهي ڪري موت جي تياري ڪري. الله جي نبيء کي پڇي ۾ آيو جي الله جي رسول عقلمند ڪير آهي؟ هوشيار انسان ڪير آهي؟ اڄ ته هر ڪو ماڻهو پنڊنو وڌاري ٻئي ڪنهن کي عقلمند سمجهي ڪين ٿو. جي آئون جئين مون تي دنيا جو دنگ آهي. آئون جو هوشيار ۽ چالاڪ آهيان. الله جي نبيء جي حديث ڪنهن کي هوشيار ۽ چالاڪ چئي ٿي؟ الله جي نبي عليه الصلوة والسلام فرمايو، القيس من دان نفسه وعمل بعده، هوشيار ۽ عقلمند انسان اهو آهي جيڪو هن دنيا ۾ رهي ڪري موت جي تياري ڪري. وعمل بعده، ۽ موت پٺيان اصل جيڪو زندگي آهي آخرت واري. دنيا هڪڙو ڌوڪو آهي، موت حقيقت آهي. اڄ موت کي ڌوڪو سمجهي گيڙو آهي ۽ دنيا کي حقيقت سمجهي گيڙو آهي. موت محبوب آهي ساٿ لي جائي گي، زندگي بي وفا آهي هڪ دن ٺڪرائي گي. موت حقيقت آهي، دنيا ڌوڪو آهي، ان ڌوڪي کي پاڻ حقيقت سمجهي گيڙو آهي. ته عقلمند ۽ هوشيار انسان اهو آهي جيڪو هن دنيا ۾ رهي ڪري موت جي تياري ڪري، موت لاء ڪري سامان تيار ڪري. موت پٺيان اچي واري جيڪو زندگي آهي، اللهم لا عيش الا عيش الاخره، حقيقت ۾ عيش ۽ آرام واري زندگي آخرت واري زندگي آهي. ته الله. العالمين توهان کي موقعو ڏني، توهان کي چانس ڏني. توهان کي گهرجي ته زندگي جي قدر ۽ قيمت ڪيون، هن موقعي ۾ ڄاڻو غنيمت حاصل ڪيون. جيڪو مري ويا نوجوان انهي جي ٺڪاڻي پاء پڻ ٿي سگهياسين ٿي. پاء پڻ ڪنهن حادثي جو شڪار ٿي سگهياسين ٿي. پڻ الله رب العالمين توهان کي زندگي ڏني، پنهنجي عمر اڃا دنيا جي اندر آهي ته پاڻ کي گهرجي جي هن زندگي جو خاصو استعمال ڪيون، الله رب العالمين جي عبادت جي اندر هي زندگي گذاريون. هن دنيا جي اندر ڪيئي حادثا ٿين ٿا، ڪيئي واقعات ٿين ٿا. هڪڙو تازو واقعو پنهنجي عبرت لاء ڪري سوشل ميڊيا مٿان ڏٺا هوندا. سعوديه جو هڪڙو شهزادو آهي، سعوديه جو. ان واقعي جي اندر پالا ڪري ڪيئي عبرتون، ڪيئي اميدون، ڪيئي نصيحتون آهن ان واقعي جي اندر. جنهن شهزادي جو نالو خالد بن وليد بن طلال بن عبدالعزيز آهي. شاهي خاندان جو ڇوڪرو، شاهي خاندان. سعوديه جي اندر جنهن شاهي خاندان جي بنياد وڌي، شاهه عبدالعزيز جو پڙ پوترو آهي. ان پتر کي ماتر پڙهي لا ڪري انگلينڊ هلائين ٿا. وڏيون آرزو هين ٿيون، وڏيون تمنائون هين ٿيون جو اسان جو پتر ڀڻي ني پڙهي اچيندو. پر 15 ورهين جي عمر ۾ هڪڙو ڪار حادثو ٿئي ٿو، جنهن ۾ هن جو ايڪسيڊنٽ ٿي پئي ٿو. 2005 ۾، 2005 جي اندر ان نوجوان جي عمر 15 ورهيه هئي ٿي. ڪار حادثو ٿئي ٿو، ايڪسيڊنٽ ٿئي ٿو، مغز ۾ چوٽ لڳي ٿي نه هي ڪوما جي اندر هليو وڃي ٿو. ڪوما جي اندر 20 ورهيه ڪوما جي اندر وڃي ٿو، 20 ورهيه. شاهي خاندان آهي، پئسي جي ڪي پڻ ڪمي ناهي. الله دنيا جي مڙ دولت ڏني. دنيا جا وڏا وڏا ڊاڪٽر هن کي نعري لا ڪري آويا، پر مڙئي چوان ته هن جو بچي جو سوس ناهي. پر 20 ورهيه هي شهزادو جنهن کي سليپنگ پلز چوا جي سويا هئا شهزادا، 20 ورهيه ڪوما جي اندر. هي مائٽن ڪيترو صبر ڪيو هوندو. اڄ پنهنجي گهر جي اندر ڪو بيمار ٿئي، مهينو ٻه مهينا ته گهر وارا مڙئي پريشان ٿي وڃن ٿا. 20 ورهيه پنهنجي ان بي گهر کي دواخانو بنائي ڳڻي. طرح طرح جا علاج ان جا ٿيا. چند ورهيه پهرين ٿورو مائتري کي اهڙو لڳو هن جي پڳ ۾ آڱرين حرڪت ڪيائون جي هاڻي هي ڪوما مان اٿي ويندو. پر بس انهي پڳي ۾ هٿين حرڪت ڪيائون پٺيان ڪي حرڪت نه ٿي. پنج ڇهه ڏينهن پهرين هن شهزادي جو انتقال ٿي ويو. سوشل ميڊيا مٿيان ڏٺا هوندا. 20 ورهيه کاٽلي مٿي هو. ڊاڪٽر جيڪو ان جو علاج ڪري لاء آيا ته ان جي مهيني جو پگهار 5 لک ڊالر هو، 5 لک. ۽ ويچار ڪيو انهي پئسو ڪيترو خرچ ڪيو هوندو. پر ٿي اهو ٿئي اهو ٿو جيڪو الله رب العالمين چاهي ٿو. انسان جي هٿ ۾ ناهي، انسان جي وس ۾ ناهي، انسان غم ايترا پئسا خرچ ڪري اهو ئي ٿئي ٿو جيڪو الله رب العالمين جي مرضي هئي ٿي. ته هن واقعي ۾ جانو پاڻ کي ڪيئي عبرتون ملين ٿيون. هڪڙو ته هي جي انسان قضا ۽ قدر مٿي راضي هئي. پنهنجي زندگيء ۾ جيڪي پڻ ٿئي ٿو اهي الله رب العالمين جي حڪم سين ٿئي ٿو. ما اصاب من مصيبه الا باذن الله، الله رب العالمين جي حڪم سوا ڪي پڻ ٿي نه ٿو سگهي. انسان جي زندگيء ۾ ڏک آهي، سک آهي، اميري آهي، غريبي آهي، بيماري هئي، الا باذن الله، اهي تمام چيزون الله رب العالمين جي حڪم سين ٿين ٿيون. ته قضا ۽ قدر مٿي، تقدير مٿي انسان کي راضي رهڻ کپي. ٻئي چيز. الله جي ذات ۾ ڄاڻو ڪڏهن بي اميد نه ٿيڻو، نا اميد نه ٿيڻو. نا اميدي ڪفر آهي. پنهنجي گهر ۾ بيماري هئي يا ٻئي ڪو تڪليف هئي، الله رب العالمين جي ذات ۾ ڄاڻو نا اميد نه ٿيڻو. هي سنت انبياء ڪرام جي سنت آهي. جي حضرت زڪريا عليه الصلوة والسلام 80 85 ورهين جي عمر کي پڄي ويو آهي. رب اني وهن العظم مني واشتعل الراس شيبا ولم اڪن بدعائک رب شقيا. الله وار اڇا ٿي چڪا آهن، هڏيون ڪمزور ٿي چڪيون آهن، گهر واري بانجهه ٿي چڪي آهي، هاڻي اولاد پيدا ٿئي جو ڪي پڻ ذريعو ناهي. پر الله آئون تو کان دعا ڪري ۽ ڪڏهن نااميد ناهي ٿيو هيس. رب هب لي من لدنک ذرية طيبة. ته هن واقعي ۾ ڄڻ اسان کي معلوم ٿئي ٿو جي انسان کي ڪڏهن نااميد نه ٿيڻو کپي. ٽئين چيز، انسان آفت ۽ مصيبت مٿي صبر ڪري. حضرت ايوب جو واقعو سڻان جي اهڙو وري حضرت ايوب عليه الصلوة والسلام بيمار هو، اهڙو وري صبر ڪئين. الله جي نبي جو ڪو صحابي آهي جنهن جو نالو عمران بن حسين آهي، 30 ورهيه کاٽلي مٿي پيو هو، 30 ورهيه. نه فضيلت ڪرڻ خبر آهي؟ وڇاڻ مٿي الله جا فرشتا ملاقات ڪيندا هئا. وڇاڻ مٿي الله جا فرشتا مصافحو ڪيندا هئا. پر حضرت عمران بن حسين کي لقوو ٿي آيو. 30 ورهيه هو منجهي مٿي پيو هو ته انسان انهي بيماري ۾، انهي تڪليف ۾، انهي مصيبت ۾ انسان صبر ڪري ته الله پاڪ چڱ ڀلائي ڏني. تندرستي ڏني ان جو خاصو استعمال ڪيون ان جو الله رب العالمين جي عبادت جي اندر استعمال ڪيون ته منهنجا عزيز دوستو نوجوان ساٿيو ڪفا بالموت واعظا موت وڏي عبرت آهي سڌري لاء ڪري موت ڪافي آهي. فضيل بن عياض جي باري ۾ اچي ٿو فضيل بن عياض وڏو ڊاڪو ۽ وڏو چور هو. انسان جيڪڏهن سڌري ته قرآن جي هڪڙي آيت سڌري لاء ڪري ڪافي آهي. الله جي رسول جي هڪڙي حديث سڌري لاء ڪري ڪافي آهي. فضيل بن عياض هڪڙو وڏو ڊاڪو هو. هڪڙي گهر جي اندر ڊوڙي ٿو چوري ڪري لاء ڪري. اڄ چوري پنهنجي علائقي جي اندر عام آهي. اهو چور جيڪو ماڻهن جون چوريون ڪيا ته سڻو. فضيل بن عياض چئي ٿو آئون هڪڙي گهر ۾ رات جو آڌي ۽ سورج جو هڪڙي گهر ۾ چوري ڪري لاء ڪري ڊوڙيس. ان گهر ۾ جنهن گهر جي آڙ مٿي ٻيو گهر هو. ان گهر ۾ قرآن جي تلاوت چالو هئي. ۽ مون قرآن جي آيت سڻي الم يان للذين آمنوا ان تخشع قلوبهم لذڪر الله الله جو قرآن چئي ٿو انسانو اي بي نمازيو اي چوري ڪري وارو اي الله جي نافرماني ڪري وارو اي ڀاو پيتي وارا الم يعني للذين اهو ڏينهن ڪڏهن اچي ايندو ان تخشع قلوبهم لذڪر الله جهان جي دلي جي اندر الله جو خوف پيدا ٿئي. اهو ڏينهن ڪڏهن ڪڏهن اچي ايندو هو. الله چئي ٿو اهو ڏينهن ڪڏهن اچي ايندو جيڪو اوهين سڌرو. فضيل بن عياض چئي ٿو مون اتي جي چيو الله اهو ڏينهن اچي چڪو آهي. الله اهو ڏينهن اچي چڪو آهي هاڻي آئون توبه ڪيان ٿو ان چوريء ڪرتا. اتي ئي الله جي بارگاهه ۾ توبه ۽ تائب ٿي ٿو استغفار ڪري ٿو ۽ زندگيء جي ڪايا بدلي وڃي ٿو. هڪڙو وڏو متقي بزرگ بني ٿو فضيل بن عياض. ته سڌري لاء ڪڙي موت ڪافي، قرآن جون آيتون ڪافي آهن، پر جيڪڏهن توهان کي سڌرڻو ناهي ته سڄو قرآن ڀلي پان سڻاء، موت ۽ مٿان موتون ڀلي پان وٽ ٿئي تڏهن پر پان سڌرنداسين ڪين. صحابه ڪرام جي زندگي نياريون. شراب پڻ پنهنجي سماج ۽ معاشري ۾ هاڻي آهسته آهسته عام ٿيندو وڃي پيو. الله جي نبي جي زماني جي اندر پهرين شراب ماڙهو پيئندا هئا، حلال هو. شراب حلال هو، پيئندا هئا دارو. پوء الله قرآن ۾ آيت اتاري. جڏهن قرآن ۾ هي آيت اتري، هڪڙو صحابي اعلان ڪري ٿو، قرآن جي آيت پڙهي ٿو، انما الخمر والميسر والانصاب والازلام رجس من عمل الشيطان فاجتنبوه لعلڪم تفلحون. جڏهن به انسان جي ڪن سي قرآن جي آيت ٽڪراجي ٿي، جي اڄوڪي ڏينهن واري پٺيان شراب حرام آهي، جنهن جي هٿ ۾ شراب جو گلاس هو، گلاس ڦيرائي ڇڏيائين. جنهن جي منهن ۾ شراب هو، گهرڙي ڪري ڇڏيائين. جنهن جي پيٽ جي اندر شراب هليو ويو هو، ڪاڪڙين جي اندر آڱري وجهي ڪري شراب الٽيون ڪري ٻاهر ڪڍي وڌو. تڏهن هي قرآن جي آيت سڻ. جنهن جي گهر ۾ شراب جا ماٽلا ڀريا پيا هئا، ماٽلا جوڙي وڌا. راوي حديث چئي ٿو، مديني جي گلي ۽ گهٽيء مان شراب ائين ويو پئي، جيئن مينهن وسي پاڻي ڪيئن وڃي پيو، اهڙي طرح شراب ويو پئي. اي وئي صحابه جي اطاعت، اي وئي صحابه جي فرمانبرداري، ۽ اهو ماشاء الله اهل حديث ۽ اهو قرآن ۽ حديث مٿي عمل ڪرڻ وارا پر پنهنجي زندگي ۾ نه قرآن ۽ نه حديث ۽ پنهنجي زندگي جي اندر. ته منهنجا عزيز دوستو نوجوان ساٿيو چوڻ ئي گهران ٿو جنهن ۾ موت ۾ ڄاڻو عبرت حاصل ڪيو پنهنجي زندگي کي بدلايو پنهنجي زندگي کي چينج ڪيو الله رب العالمين جي اطاعت ۽ فرمانبرداري ڪيو. ٻئي چيز اڄ پاڻ ڄاڻيو انسان جڏهن مري وڃي ٿو تڏهن واکاڻ ڪينداسين. جيئري انسان جي باوڙ ڪيئن پڻ قدر ناهي. هو ڀاء هئي تنهن ڀلي، ماء پيء هئي تنهن ڀلي، جيئري انسان جي اڄ پاڻ وٽ ڪو قدر ناهي. انسان کي واکاڻ لاء ڪري مرڻو پئي ٿو. ويٺا هونداسين مري ويو انهي جي واکاڻ ڪينداسين ۽ جيئرن جو غلام ۽ غيبت ڪينداسين. هي پنهنجي حالت ٿي چڪي آهي. ۽ ڪئي ته مري ويا انهي جي پڻ ڪو واکاڻ ڪيندا پيا. لا تسبوا الاموات الله جي نبي فرمايو جيڪو انسان مري ويو آهي ان جي ڪو واکاڻ نه ڪيو ان کي برو ۽ ڀلو نه چئو پنهنجي ٺڪاڻي پڄي چڪو آهي هاڻي انهي وٽ خاص عمل هوندا يا برا عمل هوندا اهو الله رب العالمين جي حوالي ٿي چڪو آهي الله رب العالمين ان سي جزا ۽ سزا ڪيندو مري واري انسان کي پان برو ۽ ڀلو نٿا چئي سگهون. ٽئين چيز موت هر ڪنهن انسان مٿي اچي واري آهي پر ماء پيء مٿي جڏهن موت اچي ٿي ماء پيء اولاد لاء ڪري دعائن جا ڪارخانا آهن دعائن جون فيڪٽريون آهن. حسن بصري جي جڏهن ماء گذاري وئي ته سارو قطار روئڻ لڳو. پڇي واري پڇيو حسن بصري رو ڪري لاء ٿا؟ حسن بصري فرمايو مون لاء ڪري دنيا ۾ جنت جا ٻه دروازا هئا ماء ۽ پيء جي شڪل ۾ اڄ هڪڙو دروازو بند ٿي چڪو آهي. اڄ ماء پيء جي پڻ قدر ناهي. ڪيترا پنهنجا نوجوان آهن جيڪو ماء پيء جون نافرماني ڪين ٿا. جنهن ماء پيء قرآن چئي ٿو حملت امه وهنا علي وهن جنهن ماء پيء نو مهينا کي پيٽ ۾ رکين ماء جنهن ماء نو مهينا کي پيٽ ۾ رکين هي موبائل موبائل ۽ ڪلاڪ هٿ ۾ جهلا ٿڪي رهندا آن جو هٿ ٿڪي رهندو ان ماء کي نو مهينا خوشيء سي پڻ جي پيٽ ۾ رکين. ڪيتري پاڻ ماء پيء جي فرمانبرداري ڪيون ٿا. هر ڪو انسان سوچي، هر ڪو پنهنجي قاضيء مٿي هٿ رکي، جيڪو الله مون کي ماء پيء جي فرمانبرداري ڪري جو حڪم ڏني آهي، اهو فرمانبرداري ڪيان ٿو. پوء مري ويندا تڏهن ٻوڪو ڏينداسين، پوء ٻوڪو ڏني سي ڪهڙو فائدو؟ هير قدر ڪيو ماء پيء جي. هما جنتو ڪه هو ناروڪ ماء پيء اعليٰ ڪري جنت بڻائين اعليٰ ڪري جهنم بڻائين. انهي جي فرمانبرداري ڪيندا، فرمانبرداري جو بدلو جنت آهي ۽ نافرماني ڪيندا ته نافرماني جو بدلو جهنم آهي. ته ماء پيء جو هڪڙو ٽاپڪ الڳ آهي انشاء الله ان مٿان ڪڏهن بيان ٿيندو ته جنهن جا ماء پيء زنده آهن انهي کي گهرجي جي ماء پيء جي قدر ڪيئين. ماء پيء ۾ جانو هڪڙو يا ٻه زنده آهن الله جو قرآن چئي ٿو انهي جي سيوا ڪيو انهي جي خدمت ڪيو. اهي جڏهن مري ويندا الله کي پيارا ٿي چڪا ويندا تهران کي قدر ٿيندي تهر قدر ڪري سي ڪيئن نه فائدو ٿيندو. اڄ ٻانهياريون بازار ۾ جانو ڪيئن پاڻ گهڻي بچائي لاء ڌوتو ڳنهي وڃو وڻ ڦر ڳنهي وڃو ٿا پنهنجي اولاد لاء ڪري گهر جي اندر ٻڍڙا ماء پيء ويٺا آهيو انهي لاء ڪري ڪڏهن ڳنهي ويا آهيو؟ ڀلا مڙئي اهڙا نه هوندا اموڪ فرمانبردار هوندا. پر پاڻ جڏهن جهوٻلا کڻي ني گهر ۾ وڃون ته انهي جهوٻلي ۾ ماء پيء لاء ڪري آيو ته ناهي. ماء پيء کي تو مڪان بڻائي ڏني آهي. هي مڪان بڻائڻ وڏي ڳالهه ناهي، ان مڪان ۾ ماء پيء ڪيتري وار ٿو وڃي ٿو انهي وٽ. ڪيتري ڦيرا ان مڪان جي اندر تون انهي وٽان آٽو ڪئين ته اصل وستو هي آهي. ته منهنجا عزيز دوستو، نوجوان ساٿيو، موت قدرت جو اٽل قانون آهي، جنهن قانون کان ڪو انسان بچي نٿو سگهي. پاڻ کي گهرجي جي موت جي تياري ڪيون، موت کي سامهون رکون ۽ موت لاء ڪڏهن بندوبست ڪيون. الله رب العالمين وٽ دعا ته الله رب العالمين جيڪو الله کي پيارا ٿي چڪا آهن، الله انهي جي مغفرت عطا فرمائي. الله انهي جي قبر کي ڪشاده عطا فرمائي. الله رب العالمين انهي جو آخرت وارو سفر آسان عطا فرمائي. جيڪو زنده آهي الله رب العالمين مڙئي کي ايمان جي حالت ۾ زنده رکي. الله رب العالمين پاڻ مٿي رحمت وارا مينهن وسائي. اللهم اسق عبادک وبائمک وانشر رحمتک واحي بلدک الميت اللهم اسقنا غيثا مغيثا مريا مريا نافعا غير ضار عاجلا غير آجل آمين ثم آمين وما توفيق الا بالله السلام عليڪم. अच्छा लगा हो तो वीडियो को लाइक करिएगा और चैनल को सब्सक्राइब करिएगा। तो इंशाल्लाह फिर मुलाकात होगी, दुआ में याद रखिएगा। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू।